ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغطاتلتي مدبات فنقل إير ميديا كما يتحضروا نلوم عربي 14 حدار زبلكو بقدام هاي تحست مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تغطاتلتي كلمة تعدالي زلخو وانا وزعباتاتن زيناتاتن مفلامي أبزز حلفك لتمعالتات أيانان أبونان بهار دمتاوي دكتور برخت منقستاب كم زعرفه أبزيناتاتن محبراوي مرخبيتاتن بسفيح تغطاتيلنايون تعزيمنا نيرنا نحنا إيرتراويان ترايزي كوناس قرباب تهجراتن حزبتاتنون بموت أيانان أبونان برخت منقستاب زتسمعهم حزنن السو أو عود سنتباب زقبرو عبيتي سرحاتون أفرطك هبو تعزيمنا نيرنا قلقله تمسيحهم زيدررو سدتات زخون سباتكا نموت نايانا نبونان برخت منقستاب تتقيمهم زيد الملقتات كعلفو نعزبالنا إذن سبات زيهم جزارب وزلو ملقتن زرباتاتن عقل خازفتاتن وكون تخونه أب قدائنا إذن سبات أتينا تزيت مرالسنا زيادة تمراتي خون نزم سبات زيهم كنملس نأجن دومن قدائمن مليسنا بعلنا نقافعون نباجحون سلزلنا إذن سبات كان زي اللو حاسبنا نتنساتهم زبلوان ززاربون تزيد قمنا قبر ملسي تزيهرنا زيادة تمراتي خون إذن سبات منيهم إذن سبات تلوخ أمن علام أمن انتاي مسل كامان إيرتراوي زتسور يكونان بموت حدا عبي سنتوباوي كم زغيركا لاغتن أشكالالن صباح نزم سوات زيوم بخبير جحتتون قداي كخونيو أب قدايم أتينا تزيت جمالغنان أب قدايم أتينا تزيت مرالسنانجن زيادة أقداسن تمراتني خون يردانيو اتززاربو زلو قالات أزيو عقل خازفتاتنن زحرقنيو نسونكم كونيلوم نحنا أبكم عينت من قدكناتو نزي قداي يفتسمو كابهالو نحنا كابتناتهم قداياتن نساتهم زمت وزلو أجندا كن رحل ترايز لنا كبرى تغطاتلتي باتي قدام عين ريا قداس زعبامس انفلم نيسرو قداياتو تا إثيوبيا نافز بالمنغستن إيرترا ناب كتم أسمران عدهالون تاوعيتا تقريبو يركبالو نيسرو قداياتو تا إثيوبيا أبزك النيات أو حدا مدرخ ترخيبو مس إيرترا بسلام سنيتن متحوارنينا كنبر ندلي مس إيرترا كنزرارب ندلينا إيرترا نبي إثيوبيا تهبوز الله أتوراتن نتقاوم تودبات نايتا هجر تهبوز الله حجزاتن إثيوبيا نمحماس إيرترا تسرح الله إثيوبيا نزقوداي بعقلت كاتاتوللا نا إثيوبيا عقلجن درتالو اتسال ساينتبي إثيوبيا بحرن أفدق بحرن تكايدو زلا منقسقاسات نهلاونت قداين حطون سلزخونه إثيوبيا جدا بقامنت بحرن أفدق بحرن كتركب الواجبن سلسنة بتات التحيزيو نابانا ناب إيرترايانن ناب هجرنا إيرترا كم زعانت ملقتات يحليفو زركب زلو نسر قدايات وتا إثيوبيا أبزي حليفو زركب زلو سلسة ملقتن نتبتاتن نحاد حدو زواقعن فوتوم زسما معزي بلونيو منقسي كم منقسي سبسلطان كم سبسلطان أبعبدانن عقل تبتن انت راوليقوم لك عكام زابي إثيوبيا نعزو زلنا كنتاتي زقاتم أفت قدام عينتبي مس إيرترا كنزراربينا ندلي مس قرباب تهجرات بشارترات المتكلاتن ودب حبرات هجراتن حبرات أفريكان تقيدنا زمدنانا كنما حيشن مستن هجرات تحوابيرنا إنا كنسرح ندلي مس إيرتراون لك عهم مخبلي تنح أبتك على عينتبي تمليشنا بإيرترا كستات يقرب إيرترا نوتما بإثيوبيا زركب زلو تقام تجلتاتن حيلتاتن أتصورات تهبن تعتقنا لا إثيوبيا نزي إيرترا تكايدو زلا نجر بعقل تكاتاتو للا عقل إثيوبيا خا تفتاتنا لا إثيوبيا عقل درتالو خايبل مالي شفت سال ساينتبي إثيوبيا قدم بحر أفدق بحرن كتركبالو نزي هاجر نهلاونا تحطون قداين سلازخونا خايبل إثيوبيا كندي عامتات غير لا كارت فتر إذا هاجر جن تقصلال انتاي سلازخوني أبز حج وان ساعتن بحرن أفدق بحرن زول حتى زل عالزلو اتنساتهم زمتو زلو تنصويات نقول قريفنا حدا عب قداي بدحريتالو نسوغا حزبي إثيوبيا نابتا هاجر زلو بوليتيكا وطباوي محبراو كنتات أبزخف كنتات وريق يركب سلازلو سرعات بلتقنا أنفت نايت حزبي أمرو كتمتزن تراقينو نزا كارتا جاءت رأي كتعوت اللاج دلي زحالو سرعاتات إثيوبياوين نزا كارتا مزيزهم كتعوت لافتينو ميو شعبيا قمار بلعوان جن
ተሳዒሮም ጥራዮም ብገይሮም ክጠፍኡ ኪሎም እዚ ሕጂ ዘሎ ስርዓቱን ተማሳሳሊ እዛ መዚዝዋ ዝርከብ ዘሎ ካርታ ክትበልዑ ጥራያ ክትበልዑን ጀሚራ ትርከባላ ኣብቲ ቀዳማይ بسممع بمتحبار بأهبراو حقتاتن متكلاتن يبل مليسا مابت كالاي إثيوبيا قدم بحرن أفدق بحرن تركبالو سلازي مسحان تهاجر تسانيخا تحبابيركا تنبر انت راخونكا نتهاجر تخبر الله زلك كان قراتالو قيح مسمرنا يتهاجر كتنكف يبلكا نشارتراتن متكلاتن ودو حبرات هاجرات حبرت أفريقيا كال كتنكف يبلكا سلازي إيرترا حانت الألاويتن حيالن رقيتن سلامويتن هاجرين نزه هاجر زي أمتيت هنكيفة بحران مريتان كوسيدي مبال تراي زعابي يقبني زحسب زمزازن رأس زلوسب إذا نجر زخفت ما يكلني جن سرعات كم سرعات سب السلطان كم سب السلطان أبكم زعينت عبدان انتلالن انتداتيهم انتاي يبلون يزاربون سلزي فلتو إذا أبي إثيوبيا أقات إموز ركب زلو كنتاتي زقاتم نسرو قدات وزاي إثيوبيا أبزن كل تدقيق زي تزاربن مدختات نافذ بالمنقسن إيرترا تراي كساب كندي تواقع حبريتاتات يحلفالو نعون زتردو أي مثلن سلازي إذا قداي نايم نسر قدايات وجه إثيوبيا أبزز على فكلة معلتات تزاريبو وزركب زلو نزيز مثل إيرترا مس إثيوبيا زرار قداي كم زي بالله دقيمنا دقاقيمنا نزوم سبات زيوم كنزاق آخر مفوتو منقس إيرترا هزبي إيرترا بنطر كل سبب فوتو زلو مس إثيوبيا زراخبن زرار قداي بالله إيرترا أوشت مريتها إثيوبيا أمريتها كلتي زبطاتن هاجراتن تسانيم تحابيرو كعبي كسرح كنقاسقس إيرترا تقبلها أنت كنزرارب زبل جن زرارب قداي انت داخل لكايخا أبط أولاك وفيلكا تزرارب زرارب قداي زي بلكا أبط أولاك وفت بل انت راخون كاخا شاغت ستو يكتزانا قاعد راي نمزن قاعد خون قزيم بزوم سبات زيوم كايبلنا كال عبعي قزاو هاجرنا لنا لذين هاي مصر قدات وجه إثيوبيا تزرق حزر كبزلو حبريتان أشكالالن نزيز مثل بتحدى كنزرارب كنتحابر بسلامينا خنبر ندليبنو تملي شمكانا عنت الألاويت هاجر كنقو بتينا كنهرمينا خايبلو تملي شمكا كستات يقربو إيرترا نتوماوش إثيوبيا زر كبزلو طعام تحيلتاتن أكلاتن تحجزالا إثيوبيا عقلا درتها اللو خايبلو فانن قنبار حرنوت أرمون حواعتن حج عالم كتبلو مش جمهورخا كم زعينت كستات كأنا بإيرترا يمت زوم حجكم إلهم زارب زلو إيرترا عمتات يبلان زتر مسات هاجريا أجوار يبلان عامسة يبلان قطبا يبلان نبلو تمال زناس واز نبريم حجي إيرترا شعبيا خبلو تحي عريبهم زركب زلو نايم نسر قدات وجه إثيوبيا حليفو زركب زلو ملختات نزيز مزل أزيو زاسحقن زقرمن يبلكم دكريم كبرى تغطلتي نابتي كلاين ريو أقداس زعبا مس نسجر بقطتا مس هاجرنا إيرترا زت تحازو قينو سرعات بلتقنا نزحلف كل عامتات وتهدراوي عدكن أطوراتنا لني قبل علي إيرترا زي كايدو كينات بروحو بمقاني كايدو زقون يكون وتهدراوي عامسب أيتك أمني كبل بعبدان كزارب تخطاتينا يوم تعزيمنا نيرنا نيرترا كهرمن كورن انت داقينا كل ساعات ترايزد لني أشل مرحنا يتهاجر أبارلما غريبو كينات انت تغسيتو بخمي من قد كودايو نمردو زي شجراي كونن كبل نسون بعبدان كزارب تعزيونا نيرنا ناي سراويت ناي أجوارات ناي نفرتي مرئيتا كايدكا سمايناتنا بحرناتنا مريتناتنا ناتبهلون زراف توبهينو إذا كله زراف ناي سرعات بلتقنا حجي ملق بملق أنفتو تغيرو إيرترا دروناتنا إيرانيتيا إيرترا نما كيف بحرن زباق قرنا أفريقيا نمحماس تنكساقسالا إيرترا تؤتوزلا كاب إيران أطوارات زتو جزس لزخونة نهاجراو دحنتنا إثيوبياون عبيت حرقاتاتيو إيرترا كاب إيران تمتوزلا أطوارات أمريكا زأقرتوش لزخونة منقسا أمريكان محبرسب عالمن قبل علي إيرترا إقراتات كومبرو لهم زبن قوسقواسات بسبب سلطان سرعات بلتقنا من راقبيتاتهم يكيدالو قلقل من راقبيتات ناي سرعات بلتقنا أفاوتيوم بزعباز قداي كزارو نكتاتلن نعزبنا لنا إذن كل فيديو ناباكم كبلن
እንከታተለን አመጣ እንኳን ተገናኘና ማለት ዴና መልካም እንግዲህ መግቢያ ላይ በጣም አወዛጋቢ ነገር የመጣው የኢራኑ አውሮፕላኖች ትላልቅ አውሮፕላኖች ድሮኖችና የተለያየ ከባባድ መሳሪያዎችን ጭኖ በምጽዋ ፖርት ላይ በምጽዋ አየር ማረፊያ ላይ ሲያራግፉ እንግዲህ የሚያሳየው ሳተላይት መረጃ ወጥቷል። አሁን ዋና ነጥብ እሱ አይደለም። ኢራን በአሜሪካ ማዕቀብ ተጥሎባታል። ምንድነው ይሄ በረራ ማዕቀብ ማለት ነው። ኤርትራ ይሄን ማዕቀብ ጥሳ የኢራን በረራ እንዲከናወን አድርጋለች። ይሄ በአሜሪካ ዘንድ በመልካም አልታየም። ይሄ የኮንትሮባንድ በረራ ለምንድነው ተከናወነው ብለው ነገር ደግሞ ስታይ ሁለት ነገር ነው እየመጣ ያለው። አንደኛ ኤርትራን በከፍተኛ ደረጃ ድሮንና ጸረ ድሮን እንትኖችን እንድትታጠቅ እንግዲህ ኢራን በስፋት ነው ያስታጠቀቻት ያለችው። ይሄ ጉዳይ ለኢራን ለኤርትራ ብቻ ሳይሆን ቀይ ባህር ላይ አደገኛ ችግር እየፈጠረ ያለው የሃውቲ አማጺ ከኤርትራ ይሄ የድሮን ኃይል አቅርቦቱ ለሃውቲ እንዲቀርብ ሁኔታዎች የተመቻቹ መሆኑን ነው። እንግዲህ ሁለተኛ ነገር ኤርትራ አስቸጋሪ መንግስት ነው። በቀጠና ውስጥ ያሉትን ሰላሞችን በማድፈረስ የኢራን ድሮኖች በኤርትራም አዲስ የጸጥታ ስጋት በኢትዮጵያ ሰሜን ድንበርና በቀይ ባህር ምንድነው እየሆነ ያለው? ባልደረባችን መረጃ አላት። በቅርቡ የወጡ የሳተላይት ምስሎች የኢራን ማዕቀብ የተጣለበት ፋርስ ኤር ቀሽማ 747 የተባለ አውሮፕላን የተጓዘበት መስመር ተከትሎ አንድ የቤላሩስ ኢሉሽን 62 የጭነት አውሮፕላን ምጽዋ ወይም ኤርትራ ማረፉን ማሳየታቸው ተዘግቧል። ሆርን ሪቪው የተባለው ተቋም ባወጣው ትንታኔ መሰረት ይህ እንቅስቃሴ በቴህራንና በአስመራ መካከል በድሮን ቴክኖሎጂ ላይ ያተኮረ ወታደራዊ ትብብር እየተጠናከረ መሆኑን የሚያመላክት ሊሆን ይችላል። ትንታኔው እንደሚያሳየው ኢራን በቀይ ባህር በኩል ተጽዕኖን ለማስፋት እስራኤልን ለመገዳደርና የምዕራባውያንን የባህር ኃይል መኖርን ወይም መገኘትን ለመቃወም ትፈልጋለች። የምጽዋ ወደብን ማግኘት በየመን ከሚገኙት ሁቲዎች በተጨማሪ በአፍሪካ በኩል ቀይ ባህር ላይ ጠንካራ መደላደል ይሰጣታል። ይህ ክስተት ለኢትዮጵያ ስስ አጣብቂኝ ሁኔታን የሚፈጥር ነው ተብሏል። ምክንያቱም ኢራን ከአዲስ አበባ ጋር ዲፕሎማሲያዊ ወዳጅነት ያሳየች፣ በሌላ በኩል ደግሞ ኢትዮጵያ ዋነኛ ቀጠናዊ ተቀናቃኝ ከሆነችው አስመራ ጋር የመከላከያ ትብብሯን እያጠናከረች በመሆኗ ነው። አንደኛ የሰሜን ድንበር ስጋት የተራቀቀው የኢራን ድሮኖች የሚሳኤል ቴክኖሎጂ ወይም የክትትል ስርዓቶች ወደ ኤርትራ ጦር ከገቡ በቀጠና ያለውን ስስ የጸጥታ ሚዛን በቀጥታ ያዛባል ተብሏል። የሚያስፈራር ስትራቴጂካዊ እምቢተኝነት በማበረታታት በኢትዮጵያ ሰሜናዊ ድንበር ላይ ቀጥተኛ ስጋት ይፈጥራል። ሁለተኛ የባህር በር ፍላጎትን ማወክ ኢትዮጵያ በቀጠናዊ ትብብር የባህር በር መዳረሻ ለማግኘት كبرات تخاتلتي إذا كنتات كان زابز فيديو كنكتاتلون كنعزون زنحنا زمثل دروناتنا إيرترا دروس راح نجميرا نسب سلطان سرعات بلتقنان مكل خالنا يتهاجرن أكلات ستان فتفت أبيلونو يركبالوا كافر حزنا قلن زتبقسني حجي 24 ساعات ناي سرعات بلتقنا مرة خويتات دروناتنا إيرترا سر دروننا إيرترا كبلو صحيح عربهم زلو سلزي عن تهاجر زدليا عدكنا أطوراتن كتأتو حقاوي مثلا بايتان اللوا هاجرنا إيرترا توزلا معقول درونات يكون كلا أطورات حقاوي مثلا سلزقنا تونزلا أبزوبا كرنا أفريقيا ما يتكح بحرن حيال انت أخون كايخا قد أرنت كاختو حستخل إيرترا أبرئست زنبرا زيت انكف حيلي كلا حيلو سيخات ركبانا أبتاريخ إيرترا أبتاريخ حيلتات مكل خال إيرترا نارياتو زيت فلت أبزل على الأرز مقعة بفلايكا زمناوي وتهدراوي أطوراتن تكنولوجين عاتقات ركبانا صلاتنا نزي قدايز فليتهم بعلهم بقالاتهم يمسكروا له فرح زعبلو مغلطيتات يوتلو ازي زنقلو عقل صبيت حجي سرعات بلصقنا بمراخبيتاتون سبسلطاناتون ابغص تويتر كا بوتون زتقصرو ناي معرباو عالم لوبيستن ጋዜጠኛታትና ቢኑ ኤርትራ ዝተወገዘ ጾራት ካብ ኢራን ተወትላ እዝኻ ንዞባ ቀርና አፍሪካን ማያት ቀይ ባህርን ሓደገኛ ኩነታት ኩሉይ ኤርትራ ንሐማስ አልሸባብ ንሑትና የመን ተሐግዝያ ቦቢላሃ ንዞባን ማያት ቀይ ባህርን ክትርብሻና በልካዩ እዚ ክስታት ዝቀርብ ዘሎ ስለዚ ዘን ድሮናትና ኤርትራ ድሮስ راح እንጀሚራን ይርከባለዋ ንሰብ ስልጣን ስርዓት ብልጽግናን ምክልኻል ናይ ተሃገርን ኣብ ከምዚ ዓይነት ፍርሕን ሻቅሎትን ኣውዲኾኖ
ብዛዕበን ክዛረቡ ፀሓይ ዓሪቦም ይርከባሎ ክንሃርመኩም ኢና ክንወረኩም ኢና ሜካናይዝድ አጸጊዕና ብወገን ዓሰብ ወራር ክነካይድ ናይ 0 ሰዓት በፂሕና ምስተባህለ ህዝብን መንግስትን ኤርትራ ንሰብ ስልጣን ስርዓት ብልጽግና ዝኾነ ይኹን ምላሽ ይሃብና የምን በገብረን በተግባረን ክንሰርሕ ምስ ጀመርና ግን ሕጂ እቲ ተግባርና አባይታ ክዛረብ ምስ ጀመረ ባዕሎም ዝኣገዱ ወሓዊ ክትጠቕዋ ምስ ጀመሩ ብኸምዚ ዓይነት መንገድታት ኣውያትን ጫውጫውን ከስምዑ ንዕዘብ ኣለና ስለዚ ምስ ድሮናት ናይ ኤርትራ ተታሒዙ ዝወፅእ ዘሎ ትንታነን ኣውያትን ጫውጫውታን ነዚ ዝመስል ደቅሬም ጌና ኣብ ሓፀርቲ መዓልታት ንዕዘቦ ዓበይቲ ምዕባለታት እውን ክህልዩ ንኤርትራ ገጽካ ምፍካርን ንኤርትራ ምትንካፍን ክሳብ ክንደይ ከቢድ ዋጋ የኽፍል ዝሓለፉን ዘለውን ስርዓታት ኢትዮጵያ ጽቡቕ ገይሮም ይፈልጥዎ እዮም ሕጂ ናብ ኤርትራ ወስ ዝብል ኣካልን ሓይልን ኣብ ኢትዮጵያ እንተዳሃልዩ ዓቕምን ብልሓትን ተባዕትን እንተዳሃልዎ መቕጻዕቱ ካፍቶም ዝሓለፉ ንላዕሊ ከም ዝኸውን ጽቡቕ ገይሮም ክረድኡ ይግባእ كورا تغطاتلتي نابتال سايناي موداتا نريو أقداس زعبا نسجر أب إثيوبيا تلابعي حدقنيا حمام كمزاتو أبزز حلفة كنيات بمراخبيتات نايتا هجر كزرقاح تعزيبنا نيرنا عشال مراعي إثيوبيا أبي أحمد تمالي نامنك ساين مراخبيتات نايتا هجر ممتا نزع مان زملكت مدغتات أو تيركبالو إذا حجاتي زركب زل الحمام أبي إثيوبيا بغلطف فوتن دو كبلن انت زي كيلو نتي 230 مليون زلو حزب إثيوبيا كساب 7 مليون كوكدولو كم زخليهم زتفلالي وغنات نزو قداي زملكت حابريتاتات حيزم الناوتو زركب زلو إذا عيش المرحخة نام الرقبيتات نايتا هجر بممتا بخمزة عينة منقدي كزارب نكتاتلون نعزونا لنا نايز عيش المراحي حتى أرزبالت فيديو ناباهم كبلاي إثيوبيا أبز حجي أوان أب تحت سرعات بلتقنا أب حدقنيا منقدم خناتاتن وريقات ركب زلها هجر نزي حمام نمكو تتار إذا حمام آتيو زركب زلو بوتان زوبان منغسي إثيوبيا زي قواتاتوري طعام تحيلتات ويكاعدو قد قواترو بتاي سلازي منغسي كمنغسي نلعل 7 ميتاويت مريت نايت هاجر قواتاترو ابزي الوان ساعتن ابزوت حل اوان كمزا عينت حمام مقطامو حزب إثيوبيا عدلن يكونن ولا تنكن حجزينا زبلا هاجراتن كالوت مهران حكايمن ناوشي إثيوبياتيوم نتحمام تخطاتيلوم نعوز خون مدهانيتن فوسان كدالو زعبي بدوهتات هاجر تاو صقمي خوين زركب زلو ስለዚህ እዚ عشل መራሒ ናይ መንግስታውያን መራኸቢታት መጪው ክዛረብ ሰሚዕና ንርከብ ኣለና ኣብ ክንዱ ብዛዕባ ሕማም ኣፍሉጦ ዘለዎም ሰባት ሰብ ሞያ ጥዕና ወይ ከዓ ሚኒስትሪ ጥዕና ናይቲ ሃገር መጪ ተዛረበ ዘጨብቀሉ ነይሩ እዚ ናይ ስክሪንን ሕማም ዘለዎ መራሒ ግን ናብ ስክሪን ተጓይብ መምፃ ክዛረብ ንዕዘብ ኣለና ሕፅር ዝበለት ቪድዮ ናይ عشل መራሒ ናባኹም ከብላ ከበራችሁ የኢትዮጵያ ህዝቦች ባለፉት ጥቂት ሳምንታት አዲሱን ቫይረስ በሚመለከት የዚህ አደገኛ ወረርሽኝ ከበረታን ከተደማመጥን በጋራ ከሰራን ከዚህ ቀደም የሰው ልጅ ተቋቁሞ እንዳሸነፋቸው በርካታ ፈተናዎች ተላላፊ በሽታዎች ሁሉ ለማሸነፍ ዛሬ ከትናንት ይልቅ የተሻለ እድልና ተስፋ አለ። ቴክኖሎጂው የሕክምና ሳይንስ ጥበቡ ዓለም ባጠረ ጊዜ የመተጋገዝ አቅሙ ከዚህ ቀደም ከነበሩት ወረርሽኞችና ፈታኝ ወቅቶች ዓለም በተሻለ ደረጃ ለመከላከል አቅም እንዳላት የሚያሳይ ነው። አሁን ከአፍሪካ መሪዎችና ከደብሊውኤችኦ ባደረግነው ውይይት በሚቀጥሉት ሳምንታት በአፍሪካ ውስጥ ይወረርሽኝ አሁን በጀመረው ትሬንድ ራሱን ያባዛ ከሄደና ወደ ማጥቃት ከተሸጋገረ የመከላከል አቅማችን በእጅጉ ሊፈተን እንደሚችልና አደጋውም ከፍተኛ ሊሆን እንደሚችል የመስጋትና ጥንቃቄ እንድናደርግም ምክር ለግሰዋል። ከዚህ አንፃር ሁሉም የኢትዮጵያ ሕዝብ ቢያንስ በንክኪ የሚያጋጥመውን በጽዳት የሚያጋጥመውን አደገኛ የመጠቃት መንገድ ተከላክሎ ራሱን ማዳን ቢችል መንግስት ወረርሽኙ በጥቃት ካጋጠመ መከላከል የሚቻልበትን ሰፊ ሰዎች ማቀፍ የሚቻልበትን ቦታ ለማዘጋጀት ከመላው ህዝቡ ጋር በመሆን ሰፊ ርብርብ እያደረገ በመሆኑ አደጋውን መቀነስ ይቻላል የሚል ግምት
ወስደን ነበር። ይሁንና የባህሪ ለውጥ እምብዛም መታየት ባለመቻሉ ስጋታችን ከፍተኛ ሆኗል። በተለይ ህፃናት፣ ታዳጊዎች ትምህርት ቤት እንዳትሄዱ በቤት እንድትቆዩ የተፈለገበት ዋናው ምክንያት ወረርሽኙ በቀላሉ ራሳችሁን ሳትጠብቁ ስትነካኩ ስትጫወቱ ሊተላለፍባችሁና ከናንተም አልፎ ወላጆቻችሁን ሊያጠቃ ስለሚችል መማራችሁን ብንፈልገውም ለመማር ብላችሁ ህይወታችሁ እንዳይቀጠፍ ካለን ጥንቃቄ የተነሳ በቤት እንድትቆዩ ለማድረግ ከተወሰነ ሰንበትበት ብሏል። كبرات تقاتلتي ملقطات نايز عيشل مرحنا إثيوبيا كنزن كتاتلون نعزبون زلناي جلجل وجناتون أبي أحمد نامر رخبيتات متيو كنزيلو الزارب زلو إتابي إثيوبيا كل لاعز بحال زلو نعبن عجرجرن كيمت حزب إثيوبيا فرحو أبجزو تعاطفو كوف نخبليو إذا ملقطات زحلف زلو زبل جلجله تنتانتاتون ويكا مجلسيتاتن الناوت يركبالو لعل زقونا كالوان سرعات بالتجنا أوشت كتما أديس أبان كالوت عبيت كتماتات نايت هاجر زفور حوزر لو قداي حزبي أنصارو كي لعلي درومو مهاران وسخ دوموز تقليبهم دوموزون كمتو مايكالن سمويات عنا نتمو مهاران جميرو مزركب زلو تقاوموتات كتنبر ومخانم ملقطات نحلفو يركبلو إذن كلتا أكالات سلماو سلف انتكايدون ندزفت أرسلماو سلفي كالا أنفت كأيرم نسرعات بالتقلنا أملاي كتقوملو زخولو حيرات أكلات أوشي إثيوبيا لو إذا نقر زيان خيتقاتم كأسرعات بالتقلنا ليتن قطرن لكع كم تسبي سماي كيفرسا نسماي نات أمتا تركس نسوقا حزبي كيلعل أبكبي الحلواي أتيو زركب زلو كنتات إثيوبيا خاحجي بخال وغن تلاوع حمام مجيب موبال حزبنا يتهاجر أبكبي تشاولت وديقو يركبالو تكنولوجي لني عقم سبالني ገንዘብ አለኒ ቁጠባ አለኒ ዝብል ስርዓት ብልጽግና በናይ መንገዲው ነዚ ጉዳይ ክፈትሖ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ኩብራ ተኸታተልቲ ፈንቅል ኤርሜዲያ ንሎም ዓርባ አዳሊ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ጨናሕኩም ይመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካል መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብርክ መዓልቲ ደቅረዩ فنكل إيري ميديا